እና ኢትዮጵያ ባለችበት ተጨባጭ ሁኔታ አይረዱም። ተቃዋሚ ወጪ እንቃለሰ ኢና ሶይልና ይንሪአን ይብል ታገላይ ነበርና አነርካ እንታ ንመን አድርግ ንስነን ለቲን ማንም ሄድግፍኔ ገዲፈኩም የሱዳን አቴ ብላይ ኣብ ሰዓት እዚ ብርጌድ ሓመዱ ዝባስ ፍርድ ዘይብሉ ይጽበይ ዘሎ ብርጌድ ሓመዱ ማዓዘይም ኩመጽ ዝባሃል ዘሎ ይብለና ኣሎ ካብ ብሽም ተጋዳላይ ተእትዎም ብትምርቲ ወይ ብተሞክሮ ተዝኸውን ዝሓሸ መስለ ግን ብሽም ተጋዳላይ ጥራሕ እንተዘይኣቱ ምክንያቱ ትትረንድ እዚ ኣብ ኤርትራ ጥራሕ ይኮነን ብተመሳሳሊ ኣብ ትግራይ እውን ከምኡ ብጣዕሚ ዘድንቆ ውፉይ ብጣዕሚ ዘድንቆ ዋላ ምስ ውልቀ ሰባት ክዘራረብ ከሎ ዲሲፕሊን ኣለዎ ውፉይ ስማሕ ንጎስ በቃ ማንስ ዓቕመይ ሰሪሐ እዛ ሰዓት እዚያ ግን ናይ ደቀይ ግዜ ከድኩ ይኽብለካ ዝኾነ ዝኽእል ማለት ይምበር ንዘለኣለሙ ከም ሓወልቲ እንዳተቃለሰ ዝነብር ሰብ የለ ትግራዋይ ዳ ከምዚ ንሪኤና ኣሎ ትግራዋይ መዛረብትና ኣይኮነሎም ከምዚ ይጥምተና ንሕና ነንሕና ባዕልና ንባላዕ ኣለና ኣበይ ደሎ ትግራዋይ እስያስ ንኣብነት ሲ ኣነ ሕጂ ምስ ሱዳን ኩናት እንተዝገብር ኣነ ኣብ ጎኒ ሱዳን ምኾንኩ ዘይገብሮ ነገር የለን እዩ ምክንያቱ ተቃላሳይ እዩ ዝብል ማለት እዩ ግርም ክቡራትን ፍትዋትን ተኸታተልቲ ሽደን ሪአክት ስዋን ከመይ ኣለኹም እግዚአብሔር መስገን ናይ ሎማዓንቲ ቪድዮ ኣዝዩ ብጣዕሚ ደስ በሃሊ ቪድዮ ኣሎ ማለት እዩ ሓደ ርእይቶ ንህበሎም ጉዳያት እውን ኣለዉ ናብኣቶም ኢና ክንሰግር ቅድም ቀዳድም ናብቲ ኮሜንትና ኢና ንሰግር እንኳዕ ደሓን መጻኹም እየ ዝብለኩም ሓደሽቲ ኮይንኩም ሳብስክራይብ ምግባርኩም ኣይትረስዑ ሸር ሳብስክራይብ ፎሎ ላይክ እንዳገበርኩ ላቭ ጌም እዞም ዩቲዩበርስ ከም በዓል ማዕበል ክዛረቡ ከለዉ ብዙሓት ምሁራት ፕሮፌሰር ሳይንቲስት መራሕቲ ሃይማኖት ዶክተር ከም ሰምዕዎምስ ይፈልጡ ዶ ኣይፈልጡን ተዝፈልጡ ነይሮም ከምዚ ዓይነት ዘረባታት ኣይዛረቡን ካልኣይ ከዓ ዶክተር ማለት ፒኤችዲ ስለዝሰርሐ ሪሰርች ገለ ስለዝገበረ ገለገለ ኣይኮነን ማለት እዩ ካብ ምህሮ ኣእምሮ እዩ ነቲ ዝጋገ ዘሎ ሰብ እንዳተጋገየ ምህላው እንዳፈለጠ ናይ ተሓሳስባ ፍሬም እንተሓዘ ምሁር ምዃኑ ዝዕቀነሉ መለክዒ ገዲፉ ካብኡ ወፃኢ ዘይኮነ ነገር እንዳተዛረበ ንዕኡ የስ ዝብል ሞል እዩ ማለት እዩ እሞ ከዓ ናይ ሓበሻ ዶክተር መብዛሕተና ንፈልጦ ማለት እዩ መዓት ሽግሪ ዘለና ከም ዘለና ማለት እዩ ሕጂ ኣነ ንኣብነት ንባዕለይ ብዛዕቕመይ ዝኾነ ትምህርቲ ትበሃል ነገር ኣላ ክሳብ ሕጂ ዘይበለፅክዎ ነገር ግን ብትሕትና ብትዕግስቲ ብተወፋይነት ብዘለኒ ናይ ሰብ ኣኽብሮት ነቦየ ነደይን ኣይበለፅክዎምን ኣቦይ ናደይን እቲ ዝተምሃርዎ መባእታዊ ትምህርቲ ከም ዘለዎ ብተግባር ምስ ባህሊ ወለዶም ምስ እምነቶም ምስ ሃይማኖቶም ስለ ዘዛመድዎ ካብኡ ንላዕሊ ካሊእ ፅቡቕ ነገር ከም ዘየለ እዮም ዝፈልጡ ማለት እዩ ስለዚ ኣነ ጌገኛ ማለት እዩ መብዛሕትኡ ግዜ ስለ ምምሃርና ኣይኮነንት ነጥብ ዝብል እዩ ክወስዶ ማለት እዩ ብስሩውን ማዕበል ምሁራት ክሰምዕዎ ዝግባእ ዓይነት ዘረባ ዝዛረበ ኣይኮኑን በቲ ሓደ ግዜ ሊድያ ኤሪትሪያ ተዋህዶ ጴንጤ እንዳበልኩ ናብ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከይትመጹ ጸረ ክርስቶስ ገርምኩም ይሕዋትኩም ኣብዚ ህዝብ ዘለኹ ሕጂ ማለት እዩ ዘይምፍላጥ ብዙሕ ከዛረብ ይኽእል እዩ ሓንቲ ወረቐት ዝፈለጠ ሰብ ከቢድ እዩ ማለት እዩ ኣነ እውን ኣብ እየ ንእሽተለይ ትዕግስቲ ዝህቦ ብዙሕ ዝፈልጥ ሰብ ዝኾነ ነገር ኣይጎደእካን እዩ ግን ውሕድ ዝፈልጥ ሰብ ጎደእካ ስለ ዝኽእል ትጥንቀቐሉ ይግባእካ ተዋህዶ ጸረ ክርስቶስ ኣይኮነን ባውሮ ማለት እዩ መበገሲ ናይ ኢየሱስ ክርስቶስ ትምህርቲ እዩ ዘይትፈልጥዮ እንድሕር ደኣ ኮይንክ ማለት እዩ ኣግባቡ መፍላጥ እዩ ሊዱ ሓፍተይ ማለት እዩ ብዙሕ ናይ መሰረታዊ ትምህርቲ ብዛዕባ ክርስቶስ ዘለው ክርስቶሳዊ ትምህርታት መበገሲ እዮም እዩ ቅድም ንምፍላጥ እውን ምጭታት ንእሽተለይ ማለት እዩ ሪፈረንስ ክትጽሕፍ ኣለኪ ወይ ድማ ብዙሕ ትምህርቲ ክትመሃር ኣለኪ ተዘይ ኮይኑ ከዓ ጸረ ክርስቶስ ኢልክ ብደፈና ክትጽውዕ ይብልክን ማለት እዩ ናተይ ርእይቶ እያ ቀጸልና ሰላም ሽዱ ሓውና ብርጌድና ሓመዱ ፍትሓዊ እዩ ኣብታ ማዕርነት ዝበልካያ ከመይ ትርዳእኒ መስለካ ብሕጊ ተፈጥሮ ማዕረ ዝበሃል የለን ብሕጊ ተፈጥሮ ማለት እዩ ብሕጊ ሰባት ግን ማዕረ እዩ ኢሎም ዝሓስቡ እዮም ብፍላይ እዞም ናትና ሕብረተሰብ ኣብዚ ተዋቂዕዎም ዘሎ ኮይኑ ይስማዓኒ እወ ብሕጊ ተፈጥሮ ዝበሃል ሕጂ ንኣብነት ወድን ጓልን ኣይደንቲካል ሓደ ማዕረ ኣይኮኑን ግደፎም ወንሳቶም ኢቨንቶም አይደንቲካል ትዊንስ ዝበሃሉ ንባዕላቶም ማለት ያፈጣጥራ ናይ ፈጣሪ ኩሉ ንናይ ባዕሉ ዝኾነ ዩኒክ ዝኾነ ባህሪ ወይ ካፍሉ ባህሪ ኣለዎ ሕጂ እዚ ብማዕርነቱ እንኳን ፀዋዓይ እንተ ንብል ሞ ብሕግ እንተ ጸድቕ ማዕረ ማለት ደረጃታት ኣለዎ መን እዮም ማዕረ ይለኮ ኤግዛምፕል ገሪ ጽሒፈ ማለት ኢና ኣብነት ዶክተርን መምህርን ማዕረ ደሞዝ ዝኽፈሎም ማለት ኣይኮነን ስታተስ ዝበሃላሉ ስለዚ ኣብ ዝኾነ ስታተስ ዝርከቡ ሰባት ብማዕረ ትሪት ይግበሩ ኣብ ተመሳሳሊ ደረጃ እንተ ኮይኖም ብተመሳሳሊ መልክዑ ትጥምቶም ኣለካ ማለት እዩ ማዕርነት ማለት ንኣብነት
ጓል አንስተይቲ ምስ ካልእ ጓል አንስተይቲ ወድውን ምስ ጓል ማዕረ ዝኾኑሉ ማዕረ ዝኾኑሉ ቦታ ኣብቲ ደረጃ እንተ ኮይኑ ማለት እዩ ካልኣይ ግን ጓል ንወድን ሓደ እዮም ማለት ኣይኮነን ማዕርነት ማለት ብስሩ ምስ ሲሚላሪቲ ኣይኮነን ዝተሓዝ ዘሎ ማለት እዩ በትሕጊ ምስ ትሪትመንት እዩ ትሪት ኣገባብራኻ ማለት እዩ እምበር መልክዕና ወድን ባዕሉ ማዕረ ዘይኮነ ትኽክል ኣለኻ ብዝኾነ ይዋቕዓና እዩ ከም ማሕበረሰብ ንሕና እውን ማለት እዩ መርሃዊት ኣብርሃ حوي أنس تجراوي تمثل إنني يركع إرتراوي بائخة ويلك إيش كم ده غير كنه مالتي إشارني إرتراجس أخيدا أنا ودي شري خبرت فتوتن حافته مالتيو إرتراو دي تجراوي دي كلتيو مالتيو بزي عين بفولي تري أنا جراي كونن كم مثلا أنا نخلو محبرسب نزخبرني خبر يكابر بس قالوا مالتي سو زلنا التحساسوا من هالبعت نحرد أنا أبو قرب حفتي كجبرة كدلي خوين مالتيو ونحنا يغني اللي فنا انتقل سنبت بلو ريفوليشن لايك يغني اللي كبرون فتون حاو مالتيو أنا ذكرمني إذا عجامزي بزعبة إرترا ترايو الزارب بزعبة عدو زي الزاربيو نخان أكوا جيلا بزعبة قويتو أمبر بمن تايدا كزارب نزانا بسو كم زي إرترا وجير إزوس دا إرتراوين إحواتنا إخوم هيدي إسحيق الله مالتي جوسيف سول حراي نسغاسي كابتوم جيلا جلا خولو كزرب انتلو تقال مالتي جيلا باريا قويتا جلا زبل قالات وانا تتأمتو ناتكاشوميا مالت كتفلت نيركا مالتي جيلا خوينكا نقوس كمزلو نابنت يوسيف تشوم كاسي جيلا إنيرو ناي قبص فرعون جيلا ناي جيلاونا يكون انطرح مالتي تردي كاديو أسرون ينيرو جن عقمي فلتات قلبت كقلت فرحات أملاخ ناي جزابير موقس بحال نقر نطلو دما زبالت أسلا زخونا مالتيو ناي جيلا نقوس يخوينو تردي كاديو سلازي أمونغو جيلان أمونغو نقستاتن ناي حسابة فالا ليالو جيلاتات نقستات يخونيهم نقستات كا جيلا يخونيهم شمكا بدن بقركا تردي أخا أجوسي حبيبي أجوخا تعنا دلو بابي ومليونز قبرتو كل سبز قبري ويقبر الله أخي نحنا ونزي أنا تمنينا فانوسي حرايشي تينكيو نايلو ما عنت بيدا نزيز مثل نيرو anyways تريتو تاتو بخمزي إنا قاليسنا يا زلنا نبتقصيلو زلنا ايت فيديو تحس ما هنساقرينا مالتيو إيشي ديمقراطي سرعة ما جنبات فلاقوت نايلو ما قلنا أي سرعات إذا كان بارتي وده عندك لسه مع الشاقر حلم من دال طلعني لهم حلم من دالو لأني قلت له لازم يتقاوى بكوت هاجرن بأهم بالو يعلم تجبّاج ميتا إن إثيوبيا بالش تجبّاج ميتا أي ردهم لما رداتهم في اللاجوس يلاجو حجين تحجز لهم منقست مالتيو ديمقراطي خمس دليت كم زي يقولوا حلم خمس لون أو حدا جزائي عمّت السرعات كالساقريو زارب زلوا مالتيو أنا خا نزيه تقاوي موتي نقال سئنا سئلنا ينري أنيبل نحن ينقال سلك أن دحر دقيم سحوي إذي فليز بلا نقادي سبيو بايزوي مالتي سو أنا نقادي يزبلو مالتي حيال نقادي غاي سو زلو ودعو خونتاتي رئمو زخون حاول دربين دابلي خيد بعلها تفلت أبزل لها خوين كاتناقد تدليخا تقالس تدليخا قدفو تايت بلنا لخان أبزي مسيخا نمن تاي ربشنا خبص ربع أوري يزبل أنا بوغن نمن تاي حنفشنا نحنا مسمرا لنا يو سمعنا قركام دحر دقيم قدم إلو زغول عمالتي أي لبهم كن يريخوني اللوم لبيبنا لنا بك آخيلو تقدم كاما فراغت كوني بالكان مالتي شت أراخان تقدمو لقس بك تلقس لك أنا أبدحر تقمت لك مالتي حجي فلوت إيو حوا أقويدو قليخ أخو اللي عدلي يخون موتيخ أخاب زغونا حراي بزغونا اسكي نسخم تايو رئيتكم أبوا تاكبر لهم المفتاش المفتاش تاعهم كنا ولدي مس نعم ندقف صح انتي نمن هتدقف صح تقول لي نبرني انا كان نمن هتدقف ها نسنا حراي أنا سوداناوي إيه بك لكن ما نم هيدقفني قد يفكم يا سوداناتي هو حزب السودان حاونايو ناي بحق مالتي مبزحتو كذا ساعة شو عطنا عم تبرد صقعنا لمون صقعنا كم هزب نسو أنا كيدا كريئة دس يبلني بك مستوم هزبتات نساتهم كصاوت دس يزبلني بزحات سبات كا رئيتو صحفت له إرتراويان تجارب ملؤ مالتيو هزب السودان بروخيو لو وحي قلت له
እስኪ ዘጋጠመኩም ዝኾነ ታሪክ ማለት እዩ እንዳጻሓፍኩም አፍትርኢቱ ንገሩኒ ማለት ኣነ እውን ዝኾነ ነገር ክሰርሓሉ ክመሃረሉ ንኻልኦት ተካፍልዎ ትደልዩ ማለት እዩ ተዙ ብሩኽ ይመስለኒ ብሩኽ ተዘይኸውን ነይሩ ክልተ ግዜ ንሕና ይንስደደሉ ነብዚ ታሪክ ፈጣሪ ከዓ ንዕኡ ማለት እዩ ለዋህ ዝኾነ መሬት ይሃቦ ከም ትልቡ ብዝኾነ ናብ ወድራያ ክንከይድና ወድራያ ንጉስ ወድኻና ጀሪ ሓቅፉ ቸቸ ብሎ ጻውተሎ መጻወት ቦታ ወሲደ ጻውተሎ ወድኻ እንድክ ዛዕድ ኾንና ጀሪ ጫዋት ገይረ ካሉ ታይ ክኾን ወድኻ ደብረጽዮ እንዳ ወድኻ ጓልኻ ከዓ ካብ በልጅየም ዳዊት ገብረ እግዚአብሔር ዳብዱባይ ወሲድዎ ኣሎ ኣውናት ካምፓኒ ትሰርሕ ኣውናትኩም ካምፓኒ በርናትውለኹም ኣውናትኩም ካምፓኒ ትሰርሕ ወድኻ ለለ ሃመይ ድበለ ናይጀርያ ሕዛ ሰበይትኻ ሃመይ ድበለ እንድሸሞንተ ሰብ ድኾን ናይጀርያ ወድኻ ኣቡጁ ናለ ያጫውተሉ ኣብ ኣሜሪካ أبوج تايلي هتذكران أبوج نيجيريا أبوش دبرتيو نالا تصاوتو لمن ناغيرم تا خوين ودخا تا كون كاسخا بويتا تاي كتكون الصوم تا تكونوا تاي كتكون قلعو ግን ዓቢ ቆም ለው ስም ጉባኤ ትገብሩስ قلعو ዓቢ ቆም እዚኮ ትክክል እኮ ሕጂ መብዛሕቱ ሰብ ነዞም ደገፍቲ ከዓ ዓዊሮም ዘለው ግደፍና በቃ ደገፎም ይደግፈው ይጠንጥንዎ በቃ ትጉዳዮም በቃ ሕጂ ልቡ ዓዊሩ እዩ ዘሎ ሰብ ትዛረባ ይሰምዕካን ግደፈና መዓልት ኣለዎ እዩ ቀሲልካ እዩ ኖ ንሳቶም ኮይንኩም ዝገብሩ ዘለው ካልእ ሰብ ይኹም ዝገብሮም ዘለው ወራ ሓደ ግዜ ስታይ ዝበሃል ኣሎ ዋ ንሱ ጥዑይ እንዲዩ መንዳ ይትሽግር ዘምጽእ ዘሎ ንስኻ ኢኻሞ ሽግር ተምጽእ እስከ ንስኻ ኣይን ኸፋፍድ ብሓደን ውቀሶብ ንበዛሓ ንሕና ክልተዮም ንሶብ ኣይነን ጨብጭበትን በትን ኮይና ትፍተበልካ ብጭሕምኻ ኩሉ ዝጸልወና ንዕርቅ ንለምን ዳግም ከይከፈልና ጽብቕት ነርኪ ዋላ ንጸላኻ ክትሽክሮ መዓት በቃ ሲል ክሪእክ ከለኹ ሲልክ ወረጃ ባህል ወለድኺ ግን ኣብዚ ኣይተተወይ ጠቕመክኒ ንዓና እኳ ይጠቕመናኒ ኢለሽን በረት ንዓና እኳ ይጠቕመናን ክብርትን ፍቱትን ሓፍቲ እንታይ ይጠቕምት ከለዎ ኸይኑ ኢኺ ዝጠቅም ነገር ሆነ ይውልን ማለት እዩ ሓላይት ትፍጠር ተላ ግን ሰለስተ መመዘሊ ተዋሂዋ ተፈጠራ ካብ ረብዓይ ክፍሊ ከይተሓልፍ ዝገብር ማለት መፋትሕ ዘቕብል ፍልጠት ጥራሕ ብናይ ጣልያናውያን ኣባህላ እስኳላ ኣሲሉ ናይ ኣድጊ ትምህርቲ ኣድጊስ ክትፅዓን ጥራሕ ከተሰልጠና ዝብል ዓይነት ትምህርቲ እዩ ተሓደ ተኻሊእ ውትድርና እዩ ኣላንደፋ ወይ ጉድ ልጓጉድ ኢሎሞ ወይ ጉድ ዘብለካ ማለት እዩ ኣቱም ሰባት ኣታመሓሩና እንዶ ኣታገደፉና እንዶ አንታ ንገደፍ እንዶ ገደፉና እስከበጃኻትኩ ማለት እዩ ኣነ ኮ ግርም ዝብለንሲ ኣብ ዓድና ዝውጋዕ ነገር የለን እንዲዩ 100 ኣብ ዓድና ትምህርቲ ስእነት ኣሎ 100 ኣብ ዓድና ክትፈልጡ በተሓደ ወገን እኳስ ማለት እዩ ኤርትራውያን ምናልባት ፈጣረ ዝበሎ ነገር ለውጡ መጽኡ ናብ ዓዶም ተተመሊሶም موضوع መንግስት እንድሕርዳ ቀጽሉ እንተተመስሪቱ ቶም ዝሃፍቶም ይምኮኑ ቶም ዝሃፍቶም ብምንታይ ሪሚታንስ ዝበሃል ነገር ኣብ ወጻእ ትሰርሕ ዝኣከብከ ሃፍቲ ሒዝከያን ዓዲ ተኣቱ ውሕሉል ዝኾነ ኢንቨስትመንት ናይ ምኽዕባት ሃፍቲ ገለገለ ዝበሃል ነገራት እንተመጽዮም ዝዕደል እዚ ንኽመጽእ ምናልባት ኢንሻአላህ ኢሉ ንሽለይ ግዜ ይተሪፍዎም ክመጽእ ኸ ማለት እዩ ሶ ክህፍቱም እዮም ንሕና ኸ እንታይ ሕቶ ምልክት እኮ ንሕና ኸ እንታይ የለን ዝበሃል ነገር ዝኾነ ይኹን ነገር የለን ማለት እዩ ሕጂ ጥር ኢልኩም ናብዚ መጽኹም ሰበይ ታውቁ ኣይትረብሹ ንስኻ ሕጂ ኣብ ዓድኻ ተንትን ድሕርዳ ትረአ ኮይኑ አንታ ከመይ ዝኣመሰለ ጽሓፍ ነይሩ መሲልኩም ሕጂ ገሪፍዎት መጽሓፍ ግዲ ዘየዋጽ ኮይኑ ዓይኒ ዳ መጽሓፍውን ባውሩ ማለት እዩ ሎሚ ዘመነ ዲጂታል ቴክኖሎጂ ምስኮነ ማለት እዩ ሰባት እንዳገደፍዎ ኮይዶም ትጉዳይ ኩላ ኸ ተንታኒት ኮይና ኣላ ሕጂ ቀጽል ታሪክ ንግበራ ታኤርትራ ትግዲ ካው መብዛሕተና ደሐቀይ ብዛዕባ ኤርትራ ምውጋዕ ጀሚርና ሓቁ ይጥቆልዓት አንተ ወዛረብስና حراج بقى قديفنا لكم ولا بقى بصرو اي بقى منك سمع كان اخا تخمت ولا ابو سعد دي بكيت محمود الباسي ابو شكس دابيتاج ما تعدي ذاتي بعد الذي يفضل يوم فرقان انا ترى لكم كسي وتواعد الاول او تصب عليه كحد تصفى التي تسوي قبل الهدي وينزل معبل كما يجروا هذا تاتي لو تيمت وكما يجروا لو تيمت مثلا زي كوين كاو تسا زي يقولوا كيف تفضل في التبقل كيف تفضل او سمير كفي التبقل سلام الباب سو ابزبي ኤርትራ ዘሎ ማለት እዩ ጉዳይ ተስፋ ዘይብሉ ከፊሉ እዚ ሕጂ ማለት እዩ 9 ዓመት ተኣሲሩ ነዊሕ ዓመት ኢኻ ተኣሲርካ ማለት እዩ انا زي كونكو نفس وقت او سمير ዘሎ
ዝጽበየ ትጽቢት وعدلኛ خانسኻ بسرو مالتي عدلኛ خانسኻ قدم لوጥ ዝወጻኻ مالتي ትጸል ነርካ ዋ ጸሎተኛ ሰበብ ዝያለኩ مالتي ካብ እስር ቤት አምሊጥ ወጽዩ ንምስክርነት በቂዑ ሰይ እስከ ንስኻ መልእሰይ ፍርቂ ዘለትን ለቦ አንታያ አመም ሕዳር ሰባት ከእትኸሎም አክንድ ብሽም ተጋዳ ላይ بتمكرون بتمرتن تزخون زبالة أي مسلني أب حرشة يخون أب ناي كتام عالم عاتخون أب زخون النجار أب تمرتي يخون immigration يخون أب زخون النجار كاب بشم تقعد على توم بتمرتي وبتمكرو تزخون زحاشة مسلني نتهاجرون تهاجرون قد إفهم عبيد بإيكونومي يخون ببوليتيكا انتبرو هلي زي رئيس تايز بهال نبره حجي اين تنكفو إنا مخنياتو اتنايتوي أبها هلا نايزي مالتي اسمعنا نقرأكام مجمرتا تقارا لاي وانت تمحيرو بشم تقارا لاي سلازخونا يكونم بشم تقارا لاي راح خاتبل سقبا كامارتي اون ليز برك عدو الصغول لما برت زرباخات بغوي قن بشم تقارا لاي راح انت ضيعاتو مخنياتو تترندزي أو يترات راح يكونن بتماساس عليه بتكرايون كومي تقرا لاي بمخانو حدا سب مخنياتو حلف عنديو زخونه ነገር ገይር ዘሎ ማለት እዩ ይግቦ እዩ ግን እቲ ዝግቦ ቦታ ንዑ ዝጥምት እንድሕር ዳ ኮይኑ ቅድሚያ አንተ ዝወሃቦ ወይ ከዓ ንዑ ነቀደም እንተ ዝወሃብ ጽቡቅ እዩ ማለት እዩ ስለዚህ ሐሳብካ በዚ ተረዲ ይልካ ኣለኹ ማለት እዩ ኦሬዲ በዓል ስልጣን እዩ ኦሬዲ ሰበ በዓል ስልጣን እዩ ስድራ ቤተሰብ ስልጣን እዩ ዞማታቱ ሰበ ስልጣን እዩ ቅድም 6 ወርሕ ኣሕዋቱ መጽዮም ናዕዮም ኣነ ኢንጂነር ኣነ ዶክተር ኣነ ቁጠባ ምሁር ኢሎም هذا قداي نجار أنا بتعم زدنقة وفوي بتعم زدنقة ولا مسؤول كسبات كزرارب كله ديسيبلين اللو كندي زايد رقبل لنا ولا مسؤول كسبات كزرارب كله وفوي ديسيبلين اللو كم زسبات بعلو كله كهم زيهم قال من أيب لني ولا حميتها تمسح خلو سجري زبلة يبلت الرأساني أم بس بتعم زدنقة رأسان ذا رأس دياس رأسان ذا فلتت مالتي حادي أني الشعر راي كلتي ورأساني باي ذا واي وفي عنون يسمع اللي مبزحات وزرباتات حدا جزي الله حلف زلاف الله زي كم تولو زلخات انقيلو زخونه نجر زي زارب كوينه كونن جن صبوق كابز زاربو مالت نسبتي هرمه صبوق بولق اسب في الله تي تنكفه مالت ولق مالت نتنس طمطو اجندا زحازو بيلارات نعم خفر سلا زخونه زاربو جن دحانيو بانصارو دحاني زيكا ولقاو بهارياتي وزي ولقاو بهاري يعني حدا سب كون زغلي مالتي قرم حسابي زنقر دل حجي مهرم ومتاسين كافت لا سامي شكر كيركا من انتبه واه سبعو يكبي ما كبر حد دل ها ما خمالت كوي ها ما يدا امبر ما كبز دلي نزب ما كبي دليني كم نزب دا يتخو بقى انه وفيك تحرمي كاساو فيلك هو تزاور انت وفي هاجري مرشلن وفي صباح نغوسي صباح لو مشات كمان لو مشات بقى ما انس عقمي صريحه اذا ساعات زياغن ناي دقي غزي بقى نفسي كرينت يلك انت تغبرها خما كو احتكون مالتي موداتا مالتي زعمي صريحه انا كاو موداتا ግን كركو يقبلك زخونه زخل مالتي امبر نزلالو مخم حاولت اندا تقالس زنبر سبيل نعو خاي حاولت متكاتا تسفا تخوننا يلوم سريع سبات غرم زخونه حساب كيم زون زلولو معنتين وازا مسقوم ነገር ዝبحال ابزي زله تزرباسكي ناي بحق بلبنا نقالج بلبي قالت نزقالسي بلبي زقالسو بلبنا نقالت زلنا سبات تنابينا نقالت نقلالنا قال خا نلاقص زقالسو لو قال نخفلطو زقالسو ايسانوني لينا ينا كبرجنا عمر جمر كلن حج خمي يالون ولا ميرت ولا زمرره متمرره ملحسنا خمزيا حنت مع جيجا ابر تقالست غيرنا نفلت ولا خند زمرره يمرر كند زمررنا يمررنا ولا نابراي ولا ابز قالس واغا خفيلنا مش ملحسنا عطينا نفلت كما لنا نقيتنا لنا سب متكل كله والله اتودي حدا غزيس متكل مالت انا امني از مثلا حدا غزي بقى مالت انا بحقي كو زارب زلو حدا غزي قوم يمثلني متكل تبهال تلس زي الوط متكل زي الوط قال املاح طرح يبقى امبر كالي ነገር كله فريم አለው ይልወጥ ሞ ቀደም ቆልዓ አንተ ለخ زحسكو متكل حجو اندي حزي
متكل مالتكم مرقص حساب مالتي مثلا خالي اللو دو مرقص حساب مالت حجسي كم حساب ديفاين قبل زغون حساب تزولك حساب تسيس بزعبه هيوت عينت املخاخت لك يلوكاس وهلول زخونه بالمد زطرخايو كاب مصحف زنبوك زي كونس كوميليتيف كتكيد كتورد كتدي بزفلت كيفلطت صمو قبلك خطريو خلخا مالتي متكل مالت زي مالتي انويس እሺ ቀጸልና እነዚህ መረረ ይምረር ገንዘብ ጠፊዶ ወላ ገለዶ ከምዚ ቀሲል ጋር ተራራዳ አምበር መጽኻ ጆ دحان بك حجي ايتمارر نسخاون مالتي درجا مررتي اخويناتنا زلا تازرواس مررتي عرساخ الى مالتي اسكن سخا قصل منسي دومالو ኤርትራውያን يوم نحنا ኤርትራውያን نحدنا አይና خنبال عنو ولدلنا تግራዋይ ዳ ከምዚ ሉሪኤና ኣሎ تግራዋይ መዛርብትና ይኮነሎም ከምዚ ሊጥምታና نحنا نحدنا بعلنا نبال علنا አቤሎ تግራዋይ እዚ ካመን ክትሕባ ኢኻ تግራዋይ ትብል ካመን ክትሃድም تግራዋይ ወልሐንቲ አነ በዚያ መጽ ይጸረፈን تግራዋይ የለ أبزيا ماشي نعي تنكيف نزفلت تقراواي يلا نعي وين حنت تقراواي كم زي أجرني فلت ولا عبزخونه ناب تقراي بس كاخي تزارع نايم تاي تقراي أي تحسو نحنا إيرتراين بإيرتراين نبالع عزلنا قرمي تحساب زي مالتي تغكلي حجة أنا كوا موزحت وجزء مسحانتي محزة مالتي علال جنبيرنا لنا إيرتراويتيا كن علل كلنا كل جزء خندري أخر لخو مالتي نحنا بوزح نبقى السبعة عين مسدة نتصبغ نجاري توقعتنا على لا تناب ملؤ أب قوم نجار استمسرت أيو دس زبلو نجارات كأي خاتعلل مالتي شير تكبر بوزح تاريخ يزول لجن تسب بعلو تصرف وعيلو مالتي أنا ما خزل جو نجارال بل حجن ناس بأوراجا متصرف نحنا مهرناكم حجنا عملت كم نحنا زي أكو كواخم نحنا ندوم تماهرنا يلنا مالتي وسيدنا يا كذا بر نمتى أنا نتحساسو يناتي زربا أين التحساسو حاسوت دم حماقيو أين الشواود كنا ملت إلنا كابت سجمون زخنا نجرا أين مهاز مالتي كم هزبون نحناون منتنا تجارس لزخنا ولا دبز حزب إرترا خومي لأي إمن ولا خومي لأي رداء جن تجارب حواتنا سلزخونو نعناها أتوم زخورو سلزخونو نحنا أبغون تجراين خون إساس أنت تعويتكو نحنا تسعيرنا لنا مالت إساس أنت تعويتو عندما السلطان نا إساس تناوي حلو مالت اللي سلاز ناتنا السقاي كا تناوي حلو مالتي سلازي إساس أبس تعوت القصري جينا ناتنا مجزأته ونقتصل بمهانو نحنا تجراي كنا تنسب لكم الله إساس نعنتسي أنا مو السودان كينات أنت زجبر أنا أبغون السودان مخونكم خلكلي صو زيكون نبري مالتي باتين حردات صل أنو خوينس أنا خيدا نعو تايز بهال المقبار نمودا زي جورو نجاري يلاني مخنيات قالا ساي يزبل مالتي قرم جن نسخة بقى كوميدي محشة كانيرو يعني أكو حجنا عملت كالي سرح غير يا أنا بقى اسكت تاي تمغروني شيلن رياكت كسر حد لو ناي يوتيوب كرنج أفتاي إيش دهان برانج تاي ويكا كاتيجور ويكا نيش تاي كونا له نبتناي قدم رياكشن هذا نملس كورات فتواتن اسكي حدا صحيفكم كيدو هاي كم زي تتسرحي صبغني رزبل مالتي نمنا لهم عند فيديو نقعد حنا مساخم لكم نيره دهنا قد تاخذلكم يزدل مالتي صبغ اسمعنا تشاو لو امكنا ود لايت نحن حضرت حواتي ما نطيب